الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر والله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر والله أكبر ولله الحمد الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا si weyn looga ciiday magaalada Minneapolis ee gobolka Minnesota iyadoo dadka muslimiinta ee ku dhaqan gobolka Minnesota ay maanta u kala dareereen meelo aad u fara badan oo lagu ciiday adeynaha Bahad Universal TV qaybtiisa North America ayaa waxa ka qayb galnay ciidul fitrigii lagu qabtay convention centerka iyo xaafada Soomaalida ugu badan tahay ee Cedar iyadoo dhammaan dadka muslimiinta ee Soomaaliyeed ay isugu marxabeenayeen ciid wanaagsan ilaahow kan kiisa kala caafimaad iyo cimri dheerna gaarsii dadka Soomaaliyeed ayaa wajigooda waxa ka muuqatay farxad iyo reer Allahu Rahman Rahim Alhamdulillah Rabbil Alamin wa salatu wa salam ala rasulillahi wa ala alihi wa ashabi ajma'in waxaanu insha Allah ta'ala bogaadin iyo hambali u sujeedinayna dadweynaha reer Minneapolis iyo gaarkeeda maanta oo ciid ahayd oo aanu ku tukanay xafada Cedar una soo qaban qaabiyay masaajidka Imaam Shafi'i waxaanu dadweynaha leenahay Ilaahay subhanahu wa ta'ala naga aqbalo bishii Ramadaan kan soo soonay istaagi aan soo istaagnay ilaahay subxaanahu wa ta'ala naga aqbalo ilaahay naga dhigo kuwii uu ku beegay bisha ramadaanka habeenka loo yaqaan leelta qadriga waxaan la subxaanahu wa ta'ala wadaasanaynaa sanadka sanadka xiga Allah inuu geeyo si mataqana caafimaad leh waxaan dadweynaha dhamaan leeyahay hambaliyo hambaliyo waa ciid wanaagsan jazaakumullahu khair ma dheereynayo sheekha dhameeyay ilaahay subxaanahu wa ta'ala waxaan weydiisanaynaa خير يا بشارة دتك لو قتمين والله سبحانه وتعالى نوغديغو دمانا وحان لين هاي دتك مسلمينتا ميل ولبا اي جوغان عيد وناكسن بانو لين هاي مشروع عن يا بنان كان وحان سوق بقابيي كوميونيتيغا حافظة الصوماليدو اي وبدنتا هي سيدر يا مسجد كشافعي مرك وحان لين هاي ولالي هوشا كشقي يا دتك خدميه الهي سبحانه وتعالى ميزانك حسناتك الله يدين ساره وجزاكم الله خير بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته معي محمود مسعسن ولو يقام بي بي سي استمر كاسنا مشرح وتاني حل لبان كلها برلمانكا دمان أمد الصومالية دكتور مسلمين تمام الباقي جوا وكسلام يا عيد رون عيد آد في عم بهاي سوابتو آه قرحة يا هاي لا عيد ذكري وحبنا يا وينتر الأركي لكن رون تي ما تبغى كدون المعلمي هراء دكتورنا آدي آد أي أبدنا مساجد إمام شافعي إمام كغراوي يرون تي علوم دي كلابا وحي كشقيين ديرجون أقلين إن ما أنت يصيرن أو دعوه أو باجان لقبته سومالي دنا رون تي بكون الشقيسي marka runtii maanta waa maalin farxad ah dhammaan dadka islaamka waxaan leenahay ciid mubaarak assalamu alaykum warahmatullahi wabarakatuh ciid mubaarak kul aantu bi khair aniga waxa leeyahay magaca dr abdulqadir daaci waxaan ka tirsanahay masjid shafiici waxaana gudiga soo qab qaabiyay xafladan marka waxaan leenahay dhammaan dadweynaha ka soo qab gal xafladan ciid mubaarak iyo dhammaan ummada Soomaaliyeed meel kasta ay joogaan assalamu alaykum warahmatullahi wabarakatuh ciid mubaarak anta bi khair magaca abdursaaq ahmed saciid allaha halkaan waxaan ka salaamay hooyaday iyo walaalayaasha degan university السلام عليكم ورحمة الله وبركاته مقعد عبد الحكيم شيخ يوسف عمر أن وحن السلام يا دمان أمد إسلام كعالم كدنيا الملك استيقظنا لهين أن وحن الله يعيد مبارك
ciidan ciideeda khair iyo khair iyo barako Allah uu gaarsiiyo waxaan halkan ka salaamayaa hooyaday Faadumo iyo eedadeeda Xawo iyo dhamaan heelada iyo qaraabadeeda dunida dacladeeda ku kala nool Europe Australia Africa Asia iyo Mareykanka iyo Canada ba assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh wallahi wa barakatuh id mubarak ciid al aafiya wa ciid wanaagsan wa ciid barakeysan si wanaagsan ayaan u ciidnay alxamdulillahi rabbil caalamin ilaahi nabad iyo aan noogu nugu soo galiyay nabad aan noogu dhameeyay adiga hadda shuruyaale waxaan salaamayaa dadkaygii qaraabadii ehelkii waxaan salaamayaa xilahayga sawjadeyda cadar axmed sahal caruurteyda waxaan salaamayaa dhammaan muslimka oo dhan waxaan salaamayaa walaashay saare cilmi caruurteyda cali waxaan salaamayaa intay taqaano oo dhan waqtiga oo gaaban aawgii ayaan intaa kaga faa'iidaystay على كل حال بإذن الله الكريم عيد عيد إذا نبدي عاني برواقك ونوقر في الله نقير السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم عيد ونكسن ألكم حك سلام يا قرابة إذا أو كنول مقالة كسمايو هو يدي سرار محمد جامع أنا موسم محمد عبدي أبي محمد عبدي ومدى سلام كورن ميلو جوان وسلام يا أنت موقعك تغاني أنت أقول نبا عيد ونكسن السلام عليكم عيد وناكسن عيد وناكسن تقبل الله منا ومنك هلكن وحنك السلام يا رمان بلش هذا إسلام كأهمل كستوا أي شغان جارهان مقالة قال كعيو إيو مقالة بوساسة يجرو ويجردو جارهان إن هو يدي فاضمة محمد معنا عبد الله وكنا المقالة قال كعيو يولا على هاي يقرأ هذا إذا إن وحن إذن الله عيد وناكسن عيد وناكسن عيد وناكسن بشان بشي إذا إلهي خيره نقول قارسي ونبنا نكوذ عيدنا السلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته عيد مبارك تقبل الله صالح صالح الأعمال منا ومنكم هل كان نحن سلام يا أمد الصومالية أمد السلام كي صومالية دمان سيق أستن حو سلام يا هوي ذي عري الرشيد يا هوي هوريت دقن دمان ولا لهي قو جوغان كينيا وحان الله عيد وناكسن إلهي عيدا عيد ذاك سنة وذا إلهي نوغارسيو السلام عليكم السلام عليكم يا عبد الله عبد الرزاق احمد سعيد الكام حكا سلام يا هويدي عاش ياسين يولاشي ابين احمد سعيد وبوس دغن يولارك سعيد خليفه وبوس دغن يولاش شكري من سور دغن تقبلنا منا ومنكم كل وحن يرجينا ولا ليا شمال البو دغن ايجيا افريكا يو ميرو بابا عيد ونكسن السلام عليكم السلام عليكم ورحمه الله وبركاته كل عام وانتم بخير ضمان ومد مسلمين تعمل كستيت شوغان وحن سلام يا سلامت اسلامك سلام كدي وحن سخاص وسلام يا فاميل كي هويدي يا ابهي يا ولالهي ضمان انت موقيك يا مقلك يا تقان وحن لا كل عام وانتم بخير وحن الهي كرجين يا سند كان سند كي صدم انه عيد يا فرحتك ودعينا ان شاء الله وحن دين رجين يا خير السلام عليكم ورحمه الله وبركاته الله وبركاته هل كان وحن كسلام يا هويدي فاطمه علم حسن وحن لا يا مسلمين تمر بجوغان عيد مبارك السلام عليكم ورحمه الله عيد مبارك عيد مبارك عيد مبارك أنتم عيد مبارك عيد مبارك وحاوي هلكا وحنك سلام يا إن دمان مسلمين تميل البيتشوغان جارهان وحاوي يكون من يابلس يكون من سارة من يابلس وحنا ذي الله هاي عيد ونكسن عيد عن عيد هذا نبض يبرواق يعفمات كل عيدا إلهي سبحانه وتعالى وحنك برينا إنه رمضان كي عبادة وحاوي أحماش بنادى عن صوص مني إنه إلهي نجا أقبله إلهي سبحانه وتعالى هنا أقبله وحنا كرال كان كسلام يا دمان صاحب بضي مال والبيت شوغان هو هل كان شوغ هو ودن كشوغ هو حاوي يقدون كدعالة دي سشوغ مال والبيت شوغان وسلام يا إن جارهنا وحسي سلام يا إن أهل كي هو يدي أو حاوي ودن كشوغ تسوماليا إن ولا الله أو حاوي أيجنا كلا فرنسون مال والبيت شوغ إن يورب أمريكا يا مال والبيت شوغ إن وحنا الله يا عيدا عيدا إن نبض يبرواقي عفمت كل عيدا إن وحاوي إلهي سبحانه وتعالى هنا أقبله رمضان كعيد مبارك عيد مبارك السلام عليكم ورحمة الله وبركاته مقعيق وعبد الرحمن محمد عمر وحن لي مسلمين تميرو البيجوغان عيد مبارك عيد مبارك هل كان وحك السلام يا هو يدي فاضمة علم حسن وجوكت مقال هذا قال كعي يوحي مقل كيغ موقيغ يقانا ميرو البيجوغان قارهان دالين رادر يقال كعي هل كان وحك السلام يا ولا لي مسلمين تميرو البيجوغان قارهان مقال هذا بورتن لي قال كعيو أود مسلمين تا إن شاء الله خير بين رجلي ولا عليهم مسلمين تا
من الله الرحمن الرحيم عيد وناسن كل عام وأنتم بخير ومدة الصومالية ملك السيجوجان يوم مدة إسلامك وسلام يا السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. كل عام وأنتم بخير عيد وناسن ومدة الصومالية ميل بو جوكتان إن شاء الله سنة كان سنة كسيحية إن شاء الله رب العالمين إلهي وحنك رجينا إنه عيد برقلة ودن كنيا نبدأ دول كنا كعيدنا وحالنا كسلام يا والدك هاي ذي أسلي هذا محمود والله فؤاد عبد الله أذكرك أحمد يا دمان أنتي مو خيجي مقرنسة أرجعي مقرنسة. السلام عليكم ورحمة الله وبركاته. الصومالية ميل البوجوكت عيد مبارك كل عام وأنتم بخير وحاكلوا أنتم بلي تنيد أدري أون وراله يفامل ككل يبان أدري. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد مبارك مسلم كستبة أدمي ذي جوجا عيد مبارك. السلام عليكم ورحمة الله وبركاته. معاي هو عبد الرزاق حسن علي بوس وحن ما انتهى لكن كسلام يا وأيتهاي عيد الفطري وأنو بشي بركة سنة رمضان دمائي ما انت ومدى مسلمين تا ومدى الصوماليات هي أهل كي أصحابتي ميل بدون ذكر جوجان. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. معاي هو عمر نور عثمان وحن ما انتهى لكن كسلام يا عيد مبارك عن لهي دمان ومدى الصوماليات ميل كستو هي جوجان أمد المسلمين تقودهان يقارهان أمد الصوماليات. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. لما أمد المسلمين تعبان وصلامنا وحن لنا عيد مبارك وحن وصلامنا أهلي ذي ذي يغرابة ذي ذي مركز يدون كتشوغان صوماليا يوروب مرايكان عبان وصلامنا أنت عام بأنتك بخير بان لنا. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. مقعي هو مختار محمد قنبي وحنا لكم كالسلام يا دمان ومتى السلام كامل كستيجوغان. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد مبارك وكل عام بخير وحن سلام يا فام الكيغا دمان مسلم كوردون آذي أدبر السلام يا والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. عيد مبارك دمان وحن سلام يا فرحة عيد الألغيت دمان المسلمين تعالم كودن قارهان ومدى الصوماليات قارهان ريمني سورا سيخاسة وحن وسلام يا حاسكي أنجع الله أبون موسى علي يهو يدي معان حاورون فارح حمد يوال عليه دمان ري كبير يدمان ري إلم عمر علي كل دمان عالم كفرحة يقول عيد ولا ليال. السلام عليكم. السلام عليكم. أنت عيد بخير بان لنا مدى المسلمين كأدون كنول especially الصومالي. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد مبارك كل عام وأنتم بخير وحن سلام يا دتك الصوماليات إسلامك ملك استيكون لهين وحن هل كان كسلام يا حاسكي دقة عبد غني عبد الله أو يعرور تيدا أو جوجان مقالة نيروبي دلك كينيا وحن كله هل كان كسلام يا هو يدي. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله. ما بعد دمان أمد إسلام كويد روحارنا عيد مبارك تقبل الله منا ومنكم صالح الأعمال. ما أنت أديت بنو فرح سناي ومع ذلك وحيل جوجو الله الإبراهيم وصاحبك يقالي أه يا عروتي أن للي انتبه إن شاء الله تعالى إبراهيم بنو ديبيا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. وعن دمان هل كان كسلام يا أمد الصوماليات مسو كوبي كررنتي قد أهان waxaan u salaamayaa umada Soomaaliyeed oo muslimiinta ah ee gaar ahaan waalidkayga hooyaday aabahay iyo walaalahay ee ayaan aad u salaamayaa marka dadkayga ma soo koobi karo qof waxaan aad iyo aad caan u ah marka salaam aleekum raxmatullaahi wa barakaatu ee ilaahay sanadka dambe bashbash iyo nabad iyo diin iyo iimaan ilaahay nagu gaarsiyo salaam aleekum raxmatullaahi wa barakaatu insha Allah ta'ala hundi weedana Rashad Anas Abu Bakar iyo Ayub. السلام عليكم رشاد أحمد بايل دها صومالي تي في باكوتشورا. السلام عليكم عيد مبارك. السلام بركاته. أنا محمد عثمان عاطو وحالك السلام يا هو يدي معان برنا عبد عمر يو حاس كيغا سهرو يو قبد يدي إبسان يو لاليه دمان وكالتشوغو دونو دا عدد سكيا غارسة دمان السلام يا السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم وحالك السلام يا دمان ومد مسلمان تها مالك سبا يكون وليهين qurbaha iyo dhamaan dibadda dadka ku maqan dhamaantooda walaalayaal waxaan idin rajaynayaa ciid wanaagsan ciid wanaagsan ciid wanaagsan ciid farax ah. Bismillaahir Rahmaanir Rahiim. Assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh. Ummadda Islaamka
وحنا عيد مبارك ملك استوي جوغان خاصة وحن سلام يا هويضي يا بهي عدي الشرقورة يو علي محمد عيسى يو المهيقة حمسة سعيد يو حذيفة سعيد يو سمية سعيد يو حاسك يو عرب على الجامعة. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين إلهي بيوسقنا عطي ما أنت يوم العيد وهي إن المسلمين تماشى برحدة كوميونيتي غورتا أن كنت كنا الحمد لله رب العالمين ومدى الصومالية مالي تكتب وحان لا يقول أنا سيني بويرو قول بان لا يفرحت إلى هي إذن كي سنة كي سماء سيادة مسلمين تو إسراع ده أو سل خالص ودك ده دل كودي أو نبادة دل كودي أو نبادة الله توس إلى هي إذن كي. السلام عليكم ما أنتم مقعي إبراهيم عبد علي أه ما أنتم إحيت هاي مالين وين وإيده وحسو مسلم نفسه صباحي بارك الله فيه. My name is Abdel Nasser from Minnesota, Minneapolis, Minnesota, and man, but a show next in. Eid Mubarak, everybody. Bismillah ar-Rahman ar-Rahim. Alkan wahan kassalam ya daman. Umada Muslimin ta. Wahan alkan lena hambaliya de Eid ayan wadira na daman datko dan datko Muslimin ta melul ba ichogan. Wahan lena تقب واحد إيرادو كلكو عام وأنتم. السلام عليكم ورحمة الله وبركاته ومد مسلمين تامل كستوا يشجعون بواحد لأن هاي عيد مبارك عيد الفطر مرول بقى شو كتام واحد لأن عيد مبارك. السلام عليكم ورحمة الله وبركاته عيد وناكسن عيد مبارك كل عام وأنتم بخير وأنا لكن كسلام يا ومد الصومالي مرول بقى شوكان فملك عيال كيجا يجون بيشة واحد شوكان مرول بقى شوكان مدة مسلمين تقدم والسلام يا كل عام وأنتم بخير. السلام عليكم ورحمة الله وبركاته عيداً عيد هذا كل خير يا أبشر يا الليباني يا بركة الله نو جارس. السلام عليكم ورحمة الله وبركاته دعوة السلام يا مسلمين تدن وعيد الصومال تدن قبل جود أنا جو محمد وعن سلام يا فاميلي ماشي مركز تيجوجان وعن سلام يا صومال تدن عيد وناسن عيد مبارك. السلام عليكم ورحمة الله. السلام عليكم عيد مبارك وحا سلام يا والدين تيدي تتكوردن. السلام عليكم مسلمين تكون الحافظ السيدر أيها وحا يكتو كذين قرون كودا وين الحافظ السيدر وحا نسوق بقابيه مساجد كالشافيع وكيا له مقالة من أبل قبل كامل صوته سكرياء ذن يونيفرسال تيفي نورد أمريكا